یکم دیبیتا تایبه جوی وجاندنا کرت گشت و گزاری پارێزگا هاتووی که لعامەتی پرەیڤەچوو. کوتی داگەنگێشە لەسەر هەم بابەتان هاتا kirin ku rêgir bûn ji wî pêşveçûna kertê navirê li deverê. Ku nebûna rêgeke baş bû hin cihên guzarî, lê hin ji beşdarbuyan dibêjin. Hebûna hêzên PKK û bordumanên berdewamên firokeyên Tirkiye eger ekadiye ku geşt û guzar li deverê lawaz bibît. ما دخوزي أولي ما حقت سر وهيكو بككهي أو بتر هوليكور من الدف ما دوكو بتر أوراميل دبر ما دو بيدوب بتبا ما دخوزيوش تركوهي وكو حكمتكو جيران برجمان ديت ميت مشترك يتين تهدو لادا أو جي بول بشتو بشتوان بيتم بوجيك جو وان جيك جدو كرنا خلقي سبيلو وخلقي ديتر أو شريل قال كان بيا أجر هندكو خلقي ما نشم درسي بشنا سرقون ديت خو أو خلقي هنا شهيد كرم بدين دار كرن جاندنا كرت تایبەت الآمدیه ایکش یعنی توارد سرکیه و بینید دیبیده همه آماجه پیکر کو وضع امنی ایکش خالد سرکی کو گشتیار به نوی منطقه اگر وضع امنی ویشی وازی ام بینین دی کارت کنه که گلک مثلا سر گشتیار کتن قضا آمدیه یعنی جاده پیچیدگی تشت پیچیدگی Rêveberê giştiyê geşt û guzarê dihûkê ji derbareyê plana wan ji wî vejandina kertê navbirê li deverê wiha dibêje. و اما کو ریوبریا گشتیا گشت و گزارت پلانت مدا همه پنگاوت پیتوی اوید کو قابلا بین جبهه کردن میدار دی ام هیویدارین چه وکو کرت تایبت چه وکو کرت گشتی حکومت هماهنگ بیتو هاری کار بیت باوای که باشتر گل مداد دابچین او ارماجت مدامن بو خدمت دبر آمیدی بشوی که تایبتی و پارێزگا دو که بشوی که گشتی جبهه بکن Li demjimêr 11 spêdê li peymangeha teknîkî ya Amêdiyê û amadebûna Wezîra Şarewanî û Geşt û Guzara Herêmê û parêzgarê Duhokê û Sîrwan Barzanî wekû we berhînerek. Dîbeyt hata prêvebirin bê du panela. Ku ta demjimêr dûyî piştî nîvroya berdewam bû. Wekû hin beşdarbuyan ji daya diyarkirin borduman û hebûna PKK li deverê kartêkirinên xwe hene li ser geştiyara. Nihat Weramariyên Nartî, Qaza Amêdiyê.